اللہ دے ناں تے کجھ ݙیو ہا چا، میں ݙاڈھا غریب بندہ۔ کجھ ݙیو چا، اللہ تریہہ ݙیسی تہاکوں۔ بھرا، اللہ دے ناں تے ݙے چا کجھ۔ جے ݙیوݨ دا موڈ نہیں ہوندا تاں کم سے کم بندہ بھونکے تاں سہی۔ یار، اے کیا سوچ کے انہاں ناں بابو سر ٹاپ رکھ ݙتے نے؟ میݙے پتر دا ناں ہے بابو۔ اچھا۔ اوندے سر نے کیتے اوندے اتے محنت۔ واہ۔ او کر ڳئے ٹاپ۔ اچھا۔ اوندا ناں رکھے نے بابو سر ٹاپ۔ واہ واہ۔ ہاں جی، میکوں لڳدے بابا ہیں پری توں ٹوڈی گھندا پئیں وا۔ او کیویں وت؟ ݙیکھ ول تیرا تماخو کیویں تھیا کھڑے چنڳا چنڳا۔ اوئے اندھی بلا، تماخو نہیں، عربیاں ہن، عربیاں۔ عربیاں؟ جی ہاں۔ او میں مت سمجھم شاید جام پوری تماخو ہے۔ ہاں یار، کیا سوچیندا ٻیٹھیں؟ یار، میں سوچیندا ٻیٹھا ہاں جو میں اتھائیں آ تے کماند رہاواں۔ اوئے یار، اتھاں تھوڑی کماند تھیندن۔ اوئے تاں کماند کیوں نہیں تھیندے؟ ساݙے پاسے پاݨی لبھدا نہیں۔ ہاں۔ اتھاں ݙیکھ کتنا پاݨی ضائع تھیندا پئے۔ اے ہوں فصل کوں ملسے، وݙا وݙا کماند تھیسی۔ ہے نا؟ آ بھرا، میں نویں گاݙی گھناں، تیکوں ٹورا جو لواواں۔ ہاں، ڄلدے پئے ہیں۔ توں کتھاں؟ میں کوئی کیتی جلو۔ نہ، ہر جا تے تیکوں نال کیتی ودے رہوں ہݨ۔ ٻیٹھ رہا اتھائیں۔ میݙے پیسے رکھ، جیڑھا ادھار ݙیوݨی میݙا ہݨے ݙے، اتھے ہی رکھ۔ فرنٹ سیٹ تے ساݙا اخروٹ بھرا ٻاہسی، اٹھیے دا۔ Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing. I don't تو گائز، اگر تم لوگوں کو بھی ہماری طرح یہ والا چونا لگ چکا ہے کہ میں تمہیں کبھی چھوڑ کے نہیں جاؤں گی، تو اس پر چمکے سارے۔ یار، وہ تو نے کورونا کا ٹیسٹ کروایا تھا، کیا بنا؟ یار، پیسے ضائع ہو گئے۔ کیوں؟ نیگیٹو آ گیا ہے۔ ہاں، ڳالھ ہے تیݙی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ سئیں مہمان ہے تہاݙے، اساں کوئی خدمت کریسو ساݙی؟ نازل تھیوو سئیں۔ جی ہاں۔ اسیں لسی تاں ہݨ گھروں پیتی ودے ہوسو، ناشتہ ٹائم ہی گزر ڳئے۔ تے بوتل تھوک میں ڈاکٹر ہٹکی آئی۔ چاہ گھر میں نہ پیتی کرو۔ آؤ تساں میری ڳچی گھٹ سٹو، مار سٹو میں۔ یار، تیکوں ہک مزے دی ڳالھ سر، تو کا میں تے کھل کھل ڈیڈھے درد ہے۔ ہاں، ݙس۔ میں میرا پیا میں چکڑ ہی میں ڈھائے پیا۔ نہ، اے ݙسا، ایندے وچ کھلݨا کتھ ہئی؟ یار دلشاد، ایݙے آویں، ایݙے آویں، ایݙے۔ یار زبیر ڳالھ کیتی ہے، میکوں کھل نہیں آئی۔ گدلیا کر میکوں۔ یار، توں بندہ ٻہوں مذاقی ہے، زبیر قسم۔ نو، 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 نو۔